سلام علیک، منی نام ارشد بلوچ۔ او شما چارگئے منی یوٹیوب چینل ایچ بلوچ۔ مرچی باز مردم ہمے جیڑی، ہمے چیز ءَ پریشان بی کہ بلوچی ءَ یا بلوچی لینگویج یا بلوچی زبان ءَ یک ویڈیو ءَ اے چینل ءَ بدا کہ باز مردمانی واہگ بیتا یا باز مردمانی تو بگو فرمائشی بیتا کہ تو بلوچی ءَ ویڈیو ءَ بکن۔ و باز مردماں گوشتا کہ تو بلوچی اوں نہ ئے کہ تو تئی چینل ءِ نام بلوچ کتا۔ باز کمنٹ ہمے وڑے اتک کہ تو بلوچے نہ ئے، تو تئی چینل ءِ نام بلوچ کتا۔ بلوچاں چہ ویوز لوٹ ئے یا بلوچاں چہ سبسکرائبر تو لوٹ ئے۔ گڑا ما آیاں گوشگ لوٹاں کہ من بلوچے آں، منی پت بلوچے بیتا، منی پیرک بلوچے بیتا، آئی ءِ پت بلوچے بیتا۔ ما پشتا چہ بلوچے آیگ ایں۔ نی مروچیگیں ویڈیو ما ہمے واسطہ بلوچی ءَ کتا، دانکہ منی راج، منی قوم سرپد بہ بی کہ من بلوچے آں۔ ویوز ءِ خاطری نہ، منی ہون ءِ توکا بلوچے، منی ساہ ءِ توکا بلوچے۔ ہمے واسطہ مرچی ویڈیو بلوچی ءَ اسٹارٹ بیگ ءَ۔ او شما اے گندگ ءَ، اے دگہ وڑی جاگہ ءَ، ایشاں دار بازار، دار مارکیٹ ءِ علامت۔ شما منی سائیڈ ءَ گندگ ءَ، اے ہما کوہنیں کوہنیں جیکٹانی بازارے۔ جیکٹاں و بوپاں و گندلاں اے در ملک ءَ چہ کایاں۔ ادا کہ استے انریپ باں اور ہمدا بہا باں۔ ہما کوہنیں کوہنیں سامان انگریزانی ملک ءَ کایاں، ادا پچ باں و بہا باں۔ تو بگو کہ یک گونڈے لنڈا بازارے، انچو یک لنڈا بازارے استے، اے دے حاجی کے بے گونڈے لنڈا بازارے، ایشی ءِ بابت ءَ باز کم مردم سرپدے کہ ادا اوں یک لنڈا بازارے استے۔ نی سردیانی سیزن اے، ایشانی کرا گیشتر شمارا جیکٹ گندگا کایاں۔ و گرماگا گیشتر ہما چیں گندگا کایاں، ہما گندل و بوپ وغیرہ وغیرہ، ایشاں چر جیکٹاں و اے دکانانی توکا ہمے رنگی چیز ٹنگتگاں، بوپاں و جیکٹاں وغیرہ۔ ایشاں جالا بنا ایراں۔ بلے ما چونا اے مارکیٹ پیش دارگ منی مقصد نہ ایں، دگہ یک مارکیٹ یا ہمائی پیش دارگ منی مقصد ایں۔ شما دعا بکنے کہ مارکیٹ پیش دارگ من کامیاب بباں۔ باز مردم در ملک مارا چارگ ءَ۔ باز مردمانی واہگے کہ اے جاگہ ما بگندیں۔ بیت کن 7، 8 سالے آ مردماں اے جاگہ نیتگاں۔ ما مردماں اے جاگہ پیش بداریں۔ و دومی ایشے کہ بازیں ہما یوٹیوبراں، مئے بلوچ یوٹیوبراں، مئے براتے، مئے گوارے، مئے کسے، آ یوٹیوب ءَ ویڈیو جوڑ کنگ ءَ، حالانکہ من پجا نیاراں، من سرپد نیاں کیاں، آ مردمانی بارے ءَ من نزاناں، بلے من ءَ یک وشی بی کہ منی بلوچ یوٹیوب ءَ ظاہر اے، یوٹیوب ءَ شرے شرے ویڈیو جوڑ کنگ ءَ۔ منی کسانی ءَ چہ یک شوقے بیتا کہ ما بلوچ، ہما بلوچی ہما لینگویج اے، ہمنا سک دوست بی، چہ رخشانی بکن، چہ مکرانی بکن۔ مکرانی وغیرہ منی جند ءِ لہجہ، یک سلمانی لہجہ است۔ جاگہ گوشاں گاس منڈی، اے گاس منڈی اے۔ اے تئی دار بازار وہدے ہلاس بی، گڑا اے جاگہ کہ ایشی گوشاں گاس منڈی۔ داں رنچو لینا رو۔ چونا ما انی روگے آں رنچو لینا۔ کوشش کناں رنچو لین ءِ توکے اوں ویڈیو بکناں، شمارا پیش بداراں۔ منڈی اے راہ کہ است لی مارکیٹ ءَ کہ، اور اے چو راہ گارڈن ءَ رو، اے پشت والا راہ چیل چوک ءَ رو، اور اے راہ روگے رنچو لین ءَ۔ سیدھا رنچو لین ءَ در کے اے راہ۔ رنچو لین یک مزنیں بازارے، ادا گیشتریں، مطلب، جنینی گداں و برتناں، ہمے وڑیں چیز رسید۔ ہستے جنینی بازارے۔ بلے چاریں بارے ما دیمترا ویڈیو بنائینگا، ہمے سکسس بی یا نہ بی۔ بہرحال ہما حد تک شت کنے ما رواں، ویڈیو ءَ کناں۔ باقی ہرچی خدایا منظور ہے۔ باقی ویڈیو کنگا چہ، مطلب یک چیزے مردم سکگا رسی کہ مردم باز، باز کس کش گوراں اوشتاتا، گیشتر چاراں چی کنگے، چی واسطہ ویڈیو کنگے۔ او گیشتر چک چاراں، چک ہمے چاراں، او چک سرپداں انگے وہد ءَ کہ ولاگنگ کنگے، چاراں روک روک۔ وش باتی ہے یا کہ نزاناں خدائے مہربانی ہے، رنچو لین ہالیک ہالیک کے جا، کش گورا ایک رش وغیرہ نیست ہے۔ نی ساری ہم آتکگیں تا رش بیتا، پاد ایر کنگا جاگہ نہ بیتا، چو ولاگنگ کنگا مردم ڈسٹرب بیتا۔ مرچی ہالیکیں، مرچی اکا جنینوں نے، مرچی آرام ءِ سرا ما تئی ولاگ ءَ شوٹ کت کناں۔ اے بچا کش گورا سجی دکاناں، جنینی پچاں او اے کرا دیم پہ دیم چپل والا اے۔ اے ملا نشتہ۔ ما گوشت نہ کناں دیمترا، من دپا چیزے درائے بلے ما گوشت نہ کناں۔ کہ استے رنچو لین ءِ توکے سائیڈ ءِ توکے بازار ءِ۔ اے مین بازار ہمیشہ منی حیال ءَ۔ چہ کہ اے جاگہ ما بے نیاتکگاں، مرچی فرسٹ ٹائم ءِ یوٹیوب ءِ بدولت ما پیدا کن۔ مرچی حالانکہ ما محلہ درتکاں کہ روچ منی سرا مہ بی، ما ویڈیو ءَ کناں۔ چہ روچ افیکٹ کن کیمرہ ءَ۔ گڑا چو کلر وش وش در نہ، بلے روچ منی سرا ءَ۔ ہمیکا محلہ بکناں، من ویڈیو بکنگ ءِ واسطہ۔ ہمیکا کہ دستے منا دیر بی۔ اے موٹر سائیکلانی گیشتر پارٹس وغیرہ ادا رساں۔ شما باز مردم سرپد نہ ئے، بلے مرچی ما گوشاں، منی توکا یک بائیکرے ہوں ہستے، باز چیز ہستے منی توکا، ما کس پدر کت نہ کناں، بلے یک اچھے شر فیکٹ بائیکنگ۔ منی توکا بائیکرے ہوں ہستے، او منا ٹریول کنگے باز شوق ہے، سک باز شوق ہے۔ منی یوٹیوب چینل ءِ بوجگ ءِ یک مول و مراد ہمیشی ٹریول کنگ۔ آؤکیں وقت ءَ انشاءاللہ شمارا ٹریولنگ بلاگ بھی گندگ ءَ کایاں منی چینل ءِ توکا۔ پیشا ہما وقت ءَ کہ ما چو اسٹوڈنٹ لائف ءِ توکا بیتگیں، گڑا آ ٹائما ما بائیکنگ سک باز کتا۔ باز ءَ چہ مراد اشی کہ بائیکنگ ءَ تو بگو، من کراچی ٹو کلات، کراچی ٹو خضدار، اے وڑے رائیڈ باز کتا۔ بلے آ ٹائم ءَ افسوس کہ یوٹیوب نہ بیتا، و ما یوٹیوب نہ بیتگیں، بازے ہما سوشل میڈیا پلیٹ فارم مئے کرا نہ بیتا۔ بلے آ وقت ءِ تصویر و پکچر انگت تک مئے کرا ایر آں۔ اگاں بیت کن کدی من شمارا پیش داراں وتی چینل ءِ تہا کہ مئے کرا چی وڑے بائیک بیتگاں، چی وڑا ٹریول کتا۔ آ ٹائم ءَ ٹریول کنگ سک چو مشکل بیتا، مشکل اے وڑا بیتا کہ راہ نہ بیتا او باز چیزا مشکلات بیتا، باز سہولت نہ بیتا بائیکنگ ءِ توکا۔ ہما ٹائم ءَ بائیکنگ سک باز کتا۔ بلے نی کہ سہولت ءِ چیزے ہستے، شہر و دمک و بازار بلا بلائیں ہستر آیا، بلے نی آ وڑا ما نہ ایں۔ مئے سنگت سجے انگو انگو بیتاں، شنگ شانگ بیتاں۔ لہتے وتی کاراں مصروف بیت، لہتے در ملک ءَ شتاں۔ نی ہمے واسطہ کہ ما گیشتر بائیکنگ کت نہ کنیں۔ سے منی کشا اے کے ایم سی ورکشاپ ءِ مسیت ءِ، مسیت سک وش بستگ ءِ، بلے مسیت مدی منا غالب ءِ یک شعرے یاد ات۔ شعر اے وڑے کہ یہ مصائب، یہ تصوف، یہ تیرا انداز بیاں غالب، تجھے ہم ولی سمجھتے، وہ نہ بعد خوار ہوتا۔ اگاں منی شعر ءِ توکا ڈیفیکٹ مان ایں، اگاں ما شر شر نہ گو، گڑا چاروک کمنٹ سیکشن ءَ بگوشاں کہ اے شعر نہ، اے وڑ نہ، اے وڑے۔ مطلب، باز چیزاں انسان گندی ءُ گڑا چیزے چیزے یات کے۔ منی حیال ءَ منی ویڈیو سک دراج کش بی ہو۔ سک باز ما شوٹ کتا، برے برے ما ہمکا شوٹ کناں، بلے ما آ کلپساں جستی نیاراں، ویڈیو ءِ تہا مان نہ کناں۔ سک باز شوٹ کناں، ہمکا شوٹ کناں کہ موبائل دم با کرا۔ موبائل چی بس بکاں بابا، ترا چی مرگ گپتا، ہمکا شوٹ ءَ کنگ۔ اے بچارے، اے مسیت تو ہمے یکے کمپان ءِ توکا ہو، ہمے تئی کیمسی کے ورکشاپ والا کمپان ءِ توکا، دو دو مسیت یکے کمپان ءِ توکا۔ گڑا ہمدا مردماں ککلے بھی نہ۔ مطلب، فاصلہ نہیں مسیتانی، تو بگو 100 میٹر ہوں فاصلہ نہیں مسیت ءِ۔ یکے کمپان ءِ توکا دو دو مسیت۔ ہمے فرقہ واریت، ہمے جدل و ہمے مردم چے بگوشی۔ ما گپ کنیں، مارا دگہ وڑے مردم ڈکلیئر کناں۔ ہمے واسطہ ما گپ نہ کنیں۔ و دومی گپ ایش کہ ما گیشتر شوٹ کناں وائڈ اینگل ءَ۔ وائڈ اینگل ءِ توکا ہمیش کہ باز چیز فوکس بیت نہ کن، یا باز چیز شما زوم ما کت نہ کناں۔ نی باز مردم کمنٹ ءِ توکا ہمے گوشی کہ تئی ویڈیوانی توکا کہ ہستے ہما کلیئرٹی نیست۔ باز چیز ما نزدیک ءَ دیست نہ کنیں۔ نی وائڈ اینگل ہم ہمے واسطہ شوٹ کناں کہ تیوگے روڈ گندگ بے، تیوگے بازار گندگ بے۔ بلڈنگ ایشی برزا کراس ءَ بنتا۔ اے تقریباً کہ ہستے سک کوہنیں بلڈنگ اے۔ اے بلڈنگ تو بگو کالونی اے بیت کن یا کہ ہستے ایشی اتکا کرسچنانی لوگ بیت کن۔ شما سرپد نہ ایشی اتکا چی اے، بلے سک کوہنیں بلڈنگ ایشی ما سک دیر گندگے آئے۔ سک کوہنیں بلڈنگ اے۔ اور ہمے وڑے بلڈنگانی بارے ءَ منا زانگ و وانگ گیشتر وش بی، کوہنیں کوہنیں چیزانی۔ مطلب ہما ہیریٹیج سائٹ ہستاں، باز ہیریٹیج سائٹ مئے ملک ءِ توکا باز اے۔ کدی مردم را اودا وزٹ کنت و شمارا پیش داران۔ سک باز اے مئے ملک ءِ تہا۔ باز مردم سرپد نہ انت انگا اشانی بابت ءَ، بلے من شمارا کدی پیش داراں۔ کہ ہستے منی اے سائیڈ ءَ چمے اسپتال گوشنت، آئی ہاسپٹل، یک کوہنیں ہاسپٹل اے، سک مشہوریں ہاسپٹل اے، تو شما باز یوٹیوب چینل ءِ توکا، بلکہ باز بلوچی فلمانی توکا ہوں دیستا، چمے اسپتال ایشی توکا ہوں شوٹ کنگ بیتا، باز جاگہ۔ اور اے کہ ہستے یک سک کوہنیں ہاسپٹل اے کہ نام و شمارا گندگ آیگ ءَ، ایشی بورڈ ءِ سرا لکھتا، بورڈ و پرشت پروش ءِ شکار اے، بلے پدا ہوں کمو باز گندگ آیگ ءَ۔ منی دل گوشی سائیکل والیاں بدار، ہمے سائیکل ءَ چو تاچیناں، اشانی سائلنسر ءِ آواز تیز، ایشاں بگر بجاں۔ ہمے کہ یک شریں شاٹے ملی، تو شر شر ءَ چو ویڈیو کنان ءَ آیگ ءَ۔ دیما چہ یک ماسی رضیہ ءَ بدا کہ تو خراب چارانے مردم ءَ را۔ گڑا ہمدا مردم ءِ فلو پروشی ویڈیو کنگ ءَ۔ گڑا کیمرہ جال بھی پدا فلو نہ بنی۔ اے دیما آیگ ءَ ملیر ءِ بس اے، باز مردم نزان ملیر ءِ بس ایشے۔ اے کاون اے۔ اے کاون کہ ہستے تو بگو منی بازار ءَ رو ملیر ءَ۔ شما گوشے تئی بازار؟ او ما بیسک منی پت قوم ملیر ءِ گے۔ اے لیاری ءِ نندوکے منی مات قوم اے۔ اور شما یک چیزے بچارے وتی زند ءِ توکا، وتی کش گورا، وتی چکانا۔ ہر مردم ءَ وتی مات قوم گیشتر دوست بی بنسبت پت قوم ءَ۔ پت قوم بھی شر اے، انسان ءِ پجار پت قوم ءَ چہ بی، پتا چہ انسان ءِ پجار بی۔ بلے گیشتریں مردم کہ ہستے وتی مات قوم ءَ دوست داری۔ ایو وجہ اے، وجہ ایش کہ ماتا چہ گیشتر انسان ءَ مہر محبت ملی۔ مہر محبت و خیر پت گیشتر کن کہ اے زند یک اسٹریگلے بی، وتی چکانی واسطہ وتی زند ءَ ندر کن، وتی جوانی ءَ ندر کن۔ کار و روزگار و آنی لاپ ءِ کشگ ءَ، بلے بسمجھے ما چے گوشگ لوٹاں۔ استے کپودر چوکے، ماشاءاللہ چکا کپودر ءَ۔ ادا بچا۔ ناکو ملے اشتاتا، اشان دان دیا گئے۔ کبودراں بچارے ماشاءاللہ۔ مردم و ویڈیو کنگے ہر کسی دیما گوزی، بلے مردم نیے گوشت نکن، بلے کبودراں بچارے۔ اوہ۔ تو بچا خدایا ہر جانورے، ہر پرندہ یا ہر بالوی چیزے وتی رزق بستا۔ آہا۔ ادا سلومو شوٹے بیتے سک وشا بلے۔ بلوچی سوتے کہ مطلب ما گوشتگا یک ویڈیو تا کہ ما بار بار اے سوت منی دپا آئے گے، بلے ما گوشتے نہ کنگیا، بلے یک کسا گونڈے مصرعے انی چو منی دماغ ء آئے گئے۔ من لوٹاں کہ مصرعے ما بگوشاں۔ کہ معراج کورے چمنا بارے کجان دیما برن۔ ترا فکرے جندے دوست وتی، منا فکرے درائیں میتگے۔ او ببخشے کہ زی منی ویڈیو نیاتکا، ویڈیو نیایگے مول و مراد اشے کہ انسان وتی چیزے اڑ و جنجال باں و پدا دومی منی پادے اوں مسئلہ ہے، مطلب اکرے بلائیں یک سفرے کنگا پاد کمو مسئلہ استاں کہ ہر وقت سردی بی ہما پادے کڈے منی فریکچر بیتگا۔ کمو مسئلہ کن۔ نی ما کوشش کناں کہ امرو یک ویڈیو اپلوڈ بکناں و یوٹیوب ء واسطہ۔ منی چونا کمٹمنٹ ہمے بیتا کہ امرو یک ویڈیو ء ما اپلوڈ بکناں، بلے بچا بچا گیپ ء کئے۔ بلے نی ما کوشش کناں کہ ہدا ہمیکا ہمت بداں کہ اے ویڈیو ما امروچ شوٹ بکناں و امرو اپلوڈ بکناں۔ اگاں شمارا منی گونڈیں ویڈیو، کسانیں ویڈیو دوست بیتا، گڑا ایشی شیئر، لائک، سبسکرائب بکنے، شمئے منتوار باں۔ اور دومی ایشی کہ ویڈیو جوڑ کنگ سک آسان ہے، یوٹیوب ء اپلوڈ کنگ و آسان ہے، بلے مستریں مشکل چی ہے زانے؟ یکے تو یہ تھمبنیل، کہ ایسر چی تھمبنیل بداں، دومی ٹائٹل۔ یہ دو چیز سک مشکل ہے، سک گران ہے۔ کہ تو ٹائٹل ء چی لکھے کہ مردم بچارنت و مردم ای نیمگا اٹریکٹ ببن و تھمبنیل اتکو تو چی پیش دارگ لوٹے۔ مئے گوارے استے، اللہ یہ سلامت بکن۔ آیا منا گوشتگا کہ تو تی ویڈیو تھمبنیل بجن۔ گڑا ہمے ویڈیو ء وجہ من یہ گوشگ لوٹاں کہ من تنگا نوک آں، یوٹیوب تا من نوک آں، من سرپد نیاں تھمبنیل ء بابت ء کہ تھمبنیل چتو جوڑ بی۔ حالانکہ منی تریزتک ء منا گوشتگا کہ تھمبنیل اے وڑا جوڑ بی، چون جوڑ بی، بلے من انگا سرپد نیاں۔ کوشش کنیں دیمترا شر بی، جوان بی۔ دگہ سلامت بات۔